بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد ندیم، تساں ویہدے پئے ہو یوٹیوب چینل اداس منڈا۔ جنہاں حالے تک میرا چینل نہیں سبسکرائب کیتا، پلیز سبسکرائب کر لو، ویڈیو لائک کر لو۔ دوستو، بات شروع کرنے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ ویہدے پئے ہو دوستو، اس ٹائم میں آیا ودا اپݨے پٹھے چ آیا ودا، ویہدے پئے ہو پٹھے سکدے پئے نے، اڄ انہاں لاواں ہے پاݨی۔ ویہدے پئے ہو دوستو، پٹھے سکدے پئے نے، گرمی چڑھی کھڑی نے، دوپہر نے پئے۔ تے اس ٹائم 12 the time ہے پیا، تے میں تہاݙے واسطے ویڈیو بݨیندے ودا۔ تے یا اللہ میری کداں سݨسی، تے میں اللہ پاک توں دعا منگدا ودا، تے اللہ پاک میری کداں سݨسی یار۔ میں اتنی محنت کیتی ہے، میں 2 سال محنت کیتی ہے تے میرے ہک ویڈیو نہیں وائرل ہوئی۔ یا اللہ میری کداں سݨسی یار۔ ترے میری ویڈیو وائرل ہوئی جس وچ میرا چینل مونیٹائز ہویا، اس توں بعد میری کوئی ویڈیو وائرل نہیں ہوئی۔ اللہ خیر کرے میری ویڈیو کوئی وائرل ہووے۔ دوستو، تہاݙے اتے گزارش ہے، گزارش ہے، گزارش ہے، گزارش ہے، میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، مینوں اڳاں لے تے آؤ۔ میں انشاءاللہ نویں نویں ولاگ تہاݙے واسطے لے تے آساں، نویں نویں ویڈیو لے کے آساں۔ لیکن دوستو، کے کیتا ونڄے، تھوڑا ٹائم مشکل ہے پیا، ٹائم کوئی نہیں ہوندا۔ نہ دوستو، میں تہاݙے واسطے اچھیاں اچھیاں ویڈیو لے کے آساں، اچھے اچھے ولاگ لے تے آساں۔ تاں دوستو، ویڈیو لمبی ہو ویسی، ویڈیو لمبی نہیں سے کریندے دوستو۔ ویڈیو بݨاوݨ دا مقصد اے آئی کہ دوستو، ویڈیو بݨاوݨ دا مقصد اے آئی پیا کہ دوستو، کہ میرا جیڑھا نا چینل میں 2 سال ہو ڳئے چلائیندیاں، لیکن میری انکم نہیں آئی۔ دوستو، میں آہداں کہ تساں مینوں سپورٹ کرو۔ میں یا اللہ توں، یا اللہ توں، یا اللہ، یا اللہ توں کریم ہے، یا اللہ توں رحیم ہے، یا اللہ توں کرم فرما، یا اللہ میری کوئی ویڈیو وائرل ہووے۔ اللہ کرے دوستو، تساں وی دعا منگو دوستو، کوئی میری ویڈیو وائرل ہووے، کوئی میری ویڈیو رینک ہووے، جیندے وچ میرے سبسکرائبر ملن، مینوں واچ ٹائم ملے، مینوں ارننگ ہووے۔ تاں دوستو، اس ٹائم تک میری کوئی ویڈیو وائرل نہیں ہوئی۔ تاں دوستو، میری کوئی ویڈیو وائرل ہووے، اللہ توں دعا منگو، تساں وی تے میں وی منگنا۔ تے اللہ میری کداں سݨسی یار، کہ کداں میری ویڈیو وائرل ہوسی۔ اڄ دی ویڈیو دا اتھاں ہی اینڈ کریندے پئے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙی انفارمیشن اچھی لڳی ہے، ساݙے چینل سبسکرائب کرو، ساݙے چینل ویڈیو مدد کریے۔ اللہ نگہبان۔